طبا دحر دقي جرح مرح قالات جلح ملاح تمنيت حبات قربات حلمي زراق مراقني إزوم زبلنا يبلون قبرو دمتنا سمعو دمتخم كبرو علنا عطاقعلنا إنا بلو فتصم زيلو أبحمو خشتو ورقتنا تللو نابيو تقعزو حقن داد لخاس سقعنا بتفيزو مني بعل وطن مني وانا تلمي حواسة تفانن لك انجز الدامي إزتات تغوينو أما تنزلو لكي عدمو عالي اللن لا تغبرت حكي كله يتعبوت مريت يخون قوتي كي ترعي تفات الزوع لوتي انزرا منزرا أساسيتون قرا قوانوت بوليتيكا سو حساب عبارة الف قحتان محتان ترون درقن مسيلوم زخربون نقودان مبرقن تسفان داقم سلو سف تسفاخ مسلو دمتو ما بريخوم دمتنا قتلو طبا دحر دقيم نجقنا آسيسكا خالي جقنا مدلاي فرن زي هلو نسن السف مبلاي جقنا دعا جقنا نديو تلال نوغنو بجاز حالفلو قزقواز مدحم كوينو جقنا يو نحوز حلف تنفاسيو زمطو يترف تنفاس كحلف دوبات فتركا بهاجر خبري نمان يخرب بحدا وسبيلكا فقري تروف دحر داقيم نخرب تبرزي نرسوم بيستيوو سمكوو مرسي سلام خبركم تخاتلتي ولدي برودكشن وعلى حن مصاحمنا بزي channel ባሎ ማንት ካገለገለ ክንዛረብሎም ደለኹ ኣብ ገለ ብፍላይ ኣብ ዙርያ ስነ ጥበበኛታት ብዛዕባ ዝመንእሰይ በዓል ዝባራክዮ ዝበልዎ ገለ እቲ ፊልም እኳ ኣቀዲማ ቢል ዝተሰርሐ ስለ ዝኾነ ሓፈሻዊ ግን ስነ ጥበብ ከዓ ነባር ስለ ዝኾነ ኣብ ዝኾነ ሰዓት ክንሪኦ ክንይሶት ሰብ ከዓ ክመሃር ኣስተውዒላ ገብር ነባር ስለ ዝኾነ ንምምሃር ኢልና ክንዛረበልና ብፍላይ ከዓ ነዚ መንእሰይ ነዚ ኣብ ስደት ከርተት ዝብል ዘሎ መንእሰይ ዘራይ ሲኢኑ ኣቦ ሲኢኑ حلاي سينو خرطة زبزلهم مقابتي العلو قسلو تشوز ونزحل زلو درستهم تواسعتهم درفتهم بزي قدس نزونكم زيهم ذا مصرو بدعينياتات سدتات سنة مقبار زي يقولهم أبوتات تبايلهم زي كبرو أدتات تبايلهم زي كبرا سنة أبنياتات تبايلهم زي كبرو سبات كبرا ملسخنمنا حفشاو كنزاقت من فتيهم ما تقومكم طبعا دحر داقيميات بلنا إبراهانا قبري وتيحا حدش موقوسيقا تا عم بيبو حانت خابتن دس بلاني قد كنتاتي بتعمل زفتوان مالتي بزخونا قلنا بتي لو ما عندي زي مسئزة لو مدب قبلكم إذا باراكش زبالة بحانت فيلمي بزعبا زي أب ليبيا حدا كاركتر يعيزو نسخة ودو أب ليبيا خوينا حول اللي ليو تليفون قدو له نسخة أنا تودو انت عينت رياكشن انت عينت ملسيبو نسمع أيوه تنزبال كانو كا يا أخي بس هيدلكا نسان كمان أبزي إتو أتي قلبانك اللي عيسيدلكو ودين فرقانوه بيوا كل ولا أنا زي مسؤول مسيلة دلو بجاها تردد عن بجاها نايسنا تيم وتزلوا نبرأ يزلن بجاها سك نزال سنو تخطب اللبونا خافت يترمز تبلد زل غاسي أتقدم مذهب خاون للعقبين ير بجاها زودي واي أنا ودي حج خاطن زبل مني كبي مهم صاروا ماني كبي إندامن يخاطو ما خدا بزوم جويت خاطن زب رح يزربوا نايزبل وديمو انتلي كوكوي زحالف بس نبراننا ورقنا يديو نقاقي فس يدلو حج خام دامن يحلم أنت متى يجنزخلو صقاب قدي منقستن حزبنا إيدن نقرن نقيفو أبيات تمرتن كولجاتن كفيتا عسرتات عمتات بترحم هيرو نفعو علو من قد عوتات تحلو ازبلاش وديقن هنصاتات عد هاجر اوانا وينو هاتي اللي طفي حجة قبل بالي زلو قال ساد قلب لبنبر وي او يزلو وا انت من كوين خيرو كم تتعلم سيراك ودكم بس تو على يكون النيرو انت زينات كانت بهيك هم اندي حجي كبرات تخاتلتي بركيو كلكم تفضوا ويهم زي فيلم قديم السرحي جها خلته غزي حميمو خلته غزي مره مبلغله محكم جنزب سواص ولي بليس قليلو انتي دامو اب عدنا محكم تاليو اب عدنا سريح خنبر زغل من سي تاليو اب عدنا منغستي نخسرح نخمهار عدلات نتمن سي تخفيت لسي ناب دغ مصيخا زلمنت هلكا ناب دغ مصيخا زحكم انت هلكا
ሕጂ ፐርሰናል ኾደ ይደልን ንባራክዮ ግን ክርድኦ ካልዎ ፐርሰናል ክንመፁ ኣለና ቀዳምነት እቲ ፅጋብ ዝበልካ ኣይተሓሱ ናይ ብሓቂ ትሕሶ ኣለካ ግደፍዶ መንእሰይ ኤርትራ ህዝቢ ኤርትራ ፀጊቡ ዝሓድር ሰብ የለን ፀጊባ ትሓድር ስድራ የለን ልዕሊ ማንም ባራክዮ ትፈልጥ ደቅኻ ንኽትዕቢ ከርተት ኢልካ ኢኻ በዓል ንስኻ ነዊሕ ተጋዲልኩም ኣብ ከርተት ትነብሩ ዘለኹም ሰባት እዮም ብዓብዪ ከዓኒ እታ ሂወት ዝኸፈልኩምላ ውድብ ድያ ዋላ መንግስቲ ንዓኹም ክትሕክመኩም ዘይትኽእል እያ ብኣንፃሩ ግን እቲ ብድዐ ፅጋብ እዩ ረሻናት ዓዲ ሃገር ቦላሶታት ናይ ዓዲ ሃገር ኣታሊልዎ እዩ ነዚ ሃገር ገዲፍዋ ምዕባለን ስልጣንን ኣብዚ ሃገር ገዲፉ ናብ ምዕራብ ዝኸይድ ዘሎ ትብሎ ዘለኹም መንእሰይ ግን ከምዚ ኢልኩም ብድዕ እንዳገደፍኩምሉ ተመሊሱ ዝረድአኩም ተመሊሱ ንሱ ዘብለኩም ነቲ ብኣንፃሩ ንዚ መንግስቲ እዚ ዝኩሉ ብጥርሖም ርሂብዎ ትብሉ ዘለኹም መንግስቲ ግን ከኣልየኩም ከማን ናይ ሳናቲም ስራሕ ትብል ኣለኻ ናይ ሳናቲም ተኮይኑ ስራሕ ካስ ኣየናይ መንእሰይ ዳ ናይ ዶላር ስራሕ ዘለዎ ብኤርትራ እንታይ ዓይነት ብዳይ ዘለኩም ኣብዚ ካልኣይ መንግስቲ ምሂርዎ ገለ ይትኮነ መንግስቲ ይምሮ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ዜጋ ወለድዮም መምሂሮሞ ባራክዮ ንደቅኻ በዓልኻ ኢኻ ምሂርካ እዮም ዓረብያ ጎቲትካ ዲኻ ከምዚ ኢልካ ንኽበጥበጥ ኢልካ ሰባት እንዳፀለምካ ዲኻ እንዳሓስኻ ዲኻ ኣብ ልዕሊ ካልቸር ናይ ህዝቢ ትግራይ ዘለካ ምፅላም እንዳገበርካ ዲኻ ደቅኻ ትዕቢ ነርካ ንንጀራ ክትብል ማለት እዩ ነየናይ ወድኻይ መንግስቲ ምሂሩስ ናይ ስራሕ ዕድል ፈጢሩሉ ናይ ኮሌጅ ዕድል ፈጢሩሉ ነየናይ ኤርትራዊ መንእሰይ ብዘይካ ናይ ኤርትራዊ መንእሰይ ኣብ ውትድርና ኣብ ፈቆዱ ዕስክርናን ክግብሮ ኣብ ዘይከውን ኩናት ትግራይ ኩናት ሱዳን ኩናት ሓንሽ የመን ካልእ ናብ ኮንጎ ክሳብ ሪፐብሊክ ኮንጎ ክኸድ ግዳይ ንክገብሮ ኣብ ዘይፈልጦ ኩናት ንኸጥፎ መንእሰይ ኤርትራስ ማእሲ ናይ ትምህርትን ናይ ኮሌጅን ዕድል ከፊትሉ ዝፈልጥ ስለምንታይ ይኹን ከነ ሓደ መንእሰይ ኤርትራዊ መንእሰይሲ ካብ ዓዲ ክወፅእ ከሎስ ኩሉ ግዜ ተታሊሉ ብልጭልጭ ርኡ ከም ዝወፅእ ጌርኩም ትገልፅዎ ምስ ዓለም ምስ ምዕባለ ዓለም ክቀዳደማ ይወፅእ ድዩ ኣብ ሓደ ቁሸት ዓፂኹሞ ብዘይ ኢንተርነት ብዘይ ቴክኖሎጂ ካብ ዓለም ገሊልኩሞሲ ስለምንታይ ይኹም ክህብትም ኢሉ ከም ዝወፅእ ክሰርሕ ኢሉ ከም ዝወፅእ ፀሓፊ ደራሲ ኣብ ዝለዓለ ደረጃ ክበፅሕ ኢሉ ከም ዝወፅእ ራእይ ዕላማን ከም ዘለዎ ጌርኩም ዘይትገልፅዎ ስለምንታይ ኩሉ ግዜ ብብልጭልጭ ተጋጊዩ ጥራይ ከም ዝወፅእ ጌርኩም ትሓስብዎ ሕጂ እዛ ፊልም እዚኣ ኣጋጣሚ እዛ ቪድዮ ኣብ ቲክቶክ ፅዒነ ኣለኹ ወይ ኣብ ቲክቶክ ቀዲመ ቪድዮ ሰሪሐ ወላ ፌስቡክ ገለ ሰባት እንታይ ይብሉ ነይሮም ኣብ ኮመንት ከም ትረኣኹምሲ እዚ እኮ ተዋሳኢ እዩ ነቲ ደራሲ ዘይትኸስስ ገለብሉ ነይሮም ወድሾ እንታይ ማለት እዩ ተዋሳኢ እኮ ንሱ ይዛረብ ዘሎ ደራሲ ከመይ ጌርኩም ተረድዎ መስለኩም መኪናሲ ፎልክስቫገን መኪና ምሻለ ንኣብነት ቮልክስቫገን መኪና እንተሃልያስ ትትካል ኣፍርይዎ ኣሎ ኣነ ገዚኤ በታ መኪና ገይረ ሓደጋ ይፍፅም ሽዑስ ንዓይ ገዲፍካስ ንትካል ቮልክስቫገን ጌርካስ ክትከሶ ወይ ንትካል መርቸድስ ጌርካስ ክትከሶ ማለት እዩ እንታይ ማለት እዩ ባራክዮ ከዓኒ የእምሮ ኣለዎ ስነ ጥበበኛ እዩ ነዊሕ ገዲም እዩ ሓደ ደራሲ ህንካ ኦኬ ህንካ በል ንህዝቢ ኤርትራ ፅረፎ ዝብል ድርሰት ተሂቡ ተቐቢሉ ንህዝቢ ኤርትራ ክፀርፎ ሞ ንሕና ከዓኒ በቃ ናይ ደራሲ ፀገም ኢልና ክንገርፎ ኣእምሮ እኮ ኣለዎ ርእሲ እኮ ኣለዎ ዝሓስብ ርእሲ ኣለዎ ቆርጫጭ መፅኡ ወዲ ትኳቦ መፅኡ ወይ ከዓ ካልእ ደራፊ መፅኡስ ሓንቲ ሕማቕ ግጥሚ ሂበዮ ኣምፅኡ ደሪፍዋስ ከይደ ንደራሲ ክኸስስ ማለት ድዩ ስለምንታይ ርእሲ የብሉ እንዲ ቆርጫጭ ርእሲ የብሉ እንዲ ትኳቦ ዝተዋሃቦ ስናዕ ዝተዋሃቦ ዕሽነት ከምዚ ምሽ ኣሎ ለባ ምስ በኣፍ ዓያሽ ይዛረብ ባራክዮ ዝተባሃለ ዝደግም ተኮይኑ ንሕስያን በር ክንገድፈሉ ይብልና ኣእምሮ ዘለዎ ሰብ እኮ እዩ ክሓስብ እኮ ይግባእ ኣቦክ እዩ ኣብ ምንታይ እንታይ ግን ዝኽሉ ፅጋብ ግዲ መንግስትን ህዝብን ናይ ኢዱን እግሩን ነጊፉ ኣብያተ ትምህርትን ኮሌጃትን ከፊቱ ዓሰርተታት ዓመታት ብጥርሑ ምሂርዎ ንፍዑ ልምዒሉ መንገዲ ዓወታት ኣጢሕሎ እማራይስ ገዳሓን መንግስቲ መንገዲ ዓወታት ኣጢሕሎም ትብል ተሃሊኻሲ ስለምንታይ ብኤርትራ ዝዕወት መንእሰይ ዘየለን ስለምንታይ ብኤርትራ ዝምርዖ ዝዘምር ዝወልድ ዝሰርሕ ዝህብትን መንእሰይ ዘየለን ወይ ዝመሃር መንእሰይ ዘየለን ወይ መንግስቲ ጣጣ ይጥዕሉ ኢላ ኦኬ ዳ ሓንቲ ዝወፀስ ወፅ እዩ ተብኤርትራ ዘሎ ስለምንታይ ዘይዕወት ዝኾነ ናብ ሓደ ስነ ጥበበኛ ከዓ ከምለኩም እዚ ኳ ቁሩብ ፅቡቅ ዝበለ ዘረባ እንዲ ተዛሪቡ ግን ገለገለ ርእይቶ ከዓ ኣለኒ ኣብዚ ናይ እዚ ኣቦና እውን ሓቂ ዘረባ ክቡር ኣቦ እዩ ወላ ነቲ ናቶም ሕምቀት እዩ ክይሶ ወይ ድማ ንቕፎ ዝፍትን ግን ከዓ ገለገለ ጉድለታት ስለ ዘሎ ከም ርእይቶ ክህቦ እየ ማለት እዩ ሰሜን ብኤውሮፓ ተሰደደ ኣሎ መንእሰይ ኣሜሪካ ኣሎ ኤስያ ኣሎ ኬዲ እስራኤል ኣሎ በቲ ኣብ ማርስ ከማ ንርከቦ ሆነ ህዝብና ኣይፍለጥና ትኩሉ ገለ እዚ ተኣኪቡ ሓደ መዓልቲ ድሕሪ መፂስ እንታይ ዓይነት ባህሊ ኢና
كان انقتصح كم ارتست سويله سكفتات يلن حجتايو اتولدو ككيدو حقو اب حقفو ديو عبز غبو زانو كيدو اكالي غبيزو كال بحال يسخ ون تكنولوجي غون معرابان اي سرحن دايركت تنكفات يزبل كمي اللي خابو بحال زي قبل كخزار بصغار اي صراحه كانوا كيدي بعد تصريح دولو حجتا خاطر تسنت صروح ياتي واحد حجي سنه طباباويان درستنا كلنا ابز جابونا يسرحنا دي نغير انا خم قبل اسمع اي صحابو ولا ابقلو تفتن كوا كسرعي خمس ريت زم نقيفتا زغبت اليوم اسمعوا لباب تتصاوت الله قال نتحسبات مصيوم صومي قوم بشاش ومخبعتي قالغيرم ريفاين غيرم كنت زريوا ابصفات اجي اسري كومنت تدحري فزنانا ريومو موست 9 تصارفت كم 10 نعطي اجي صمو ነገር ደውጽوي اجي تتعذبي انت هون كلو سينكي قالي نقيل لمات من يخاطي نقافايك دلخترين كلاتهم ناشي مبسط توم تين ايجرز تبالو اقوم يلن بحال ولا بريل اكاونت خايكون هو بحال صوتو موست ولا ودابه ونالو انا نعرف دحرك عنوان خوينس سبات ودي لي قال من غيره اب كومنتات كندي اكل بالي مساخي يدن قامت في نصراح سبات ودي بس بكومنت كانوا كدل سلم اجري تحبرتسب انت يطفالو مسك بالي يطفالو لا نورمال مسلك حدا ما عادي تا مسرتنا يبالي نقالا ምናልባት ተخانا ድሕር هذا شيء له نتا ሃይማኖት ክትንፈልነ ሕጂ ኣብሲ ክንቃለሶ ዝግባና ንሕና ስነ ጥበባውያን ደረስትና ዳይሬክተርና ተዋሰልትና በሙሉ በልፋብ ስነ ምግባር ንሕና ቀዲምና ኢና ሕጂ እዚ ክቡር ኣቦናሲ እቲ ዘረባ ከም ዝሕወሱ ሰንድ የብልዎ በቲ ሓደ ወገን ነቶም ተዋሳእቲ ወይ ደረስቲ ነቶም ስነ ጥበበኛታት ዝኣኽሎም ከም ዘይሰርሑ ሓደ ቡቕ ስራሕ ከም ዘቕረቡ ይዛረባ ኣሎ በቲ ሓደ ወገን ከዓ ነቲ ህዝቢ መፅኢ ኣብ ኮመንት መፅኢ ፀርፈና ኣሎ ኢሉ ይኸስስ ኣሎ ሕጂ ቀዳማይ ነገር ፅቡቕ ስራሕ እንተዘየፍሪኻ ህዝቢ መፅኢ ከዋርደጋ ግድን እዩ ኣብዚ ግዜ እዚ ብዛዕባ እዚ ግዜ እዚ ነዚ ግዜ እዚ ዝመስል ድርሰት እንተዘይሰሪሕካ ክትዋረድ ኢኻ ማለት እዩ በቲ ሓደ ወገን ነቶም ስነ ጥበበኛታት ይነቅፍ ኣሎ በቲ ሓደ ወገን ከዓ እቶም ስነ ጥበበኛታት ሕማቕ ስራሕ ይሰርሑ ኣለዉ እንዳበለ ከሎሲ እቶም ዝነቕፉ ዘለዉ ሰባት ከዓኒ ይፀርፉ ኮይኖም ይነቕፉ ኮይኖም ለካ ቀዳማይ ስራሕካ ክነቕፉኻዮም ክፀርፉኻዮም ክንኡዱኻዮም ካልኣይ ከማኹም ዕድለኛ ከማን የለን ከም ስነ ጥበበኛታት ናይ ኤርትራ ዕድለኛ ከማን የለን ወላ ሓደ ስራሓትኩም ክንዲ ጥዕምቆት የብሉን ክንዲ ፍልስፍና የብሉን ነቲ ግዜ ዝመስል ኣይኮነን ወላቶም ብናፅነት ኣብ ካምፓላ ዲኹም ኣብ ኣዲስ ኣበባ ትነብሩ ሰባት እውን ብግቡእ ትፅሑፍ ኣይኮንኩም ከም ድላይኩም ብናፅነት ትፅሑፍ ኣይኮንኩም ንዓን ናይ ኤርትራ ዕፉን ብሽፉን ግን እሲ እምበር ከዚ ኩሉ መነሰይ ንዘተባብዐኩም ሓሚምኩም ትመፅዎ እጆኹም ብለኩም ሸው ትገብሩ እጆኹም ብለኩም እከላኸለልኩም ልዕሊ ህዝብና ከማን ከምቲ ትሰርሕዎ ሕማቕ ስራሓት ልዕሊ ህዝብና ዘተባብዑ ሰብ የለን ልዕሊ ስነ ጥበባዊ ብህዝብና ክቡር ሰብ የለን እስኪ ተጋዳላይ ድዩ ክቡር ተቀዳዳማይ ብሽግለታ ድዩ ክቡር ፖለቲከኛ ድዩ ክቡር ኣደ ድያ ክብርቲ ኣብ ኤርትራዋሲ እቲ ዝኸበረ ከማን ስነ ጥበበኛ እዩ ስለዚ ዘቦና ኣብቲ ወይ ፅቡቕ ንሰርሕ ኣለናን እቲ ህዝቢ ክንቕፈና ግቡእ እዩ ክትብል ኣለካ ወይ ከዓ ፅቡቕ ንሰርሕ ኣለና እቲ ህዝቢ ግን የተባብዐና የለን ክትብል ኣለካ ሓደ ይኽትብል በቲ ፅቡቕ ይሰራሕና እንትብል ፅቡቕ እንተዘይሰሪሕካ ደኣ ከመይ ጌርና ኢና ንሕና ክነተባብዐካ ወይ ድማ ከመይ ገይሩ እቲ ህዝቢ ከተባብዐካ እምበር ከዚ ኩሉ ላይክ ዝኩሉ ሳብስክራይብ ዝኩሉ ኮመንት አንቱም ትፈዓት አንቱም ሽኮሪናታት ዝብለኩም ዘሎ ኸ ወሒድኩም ማለት ዲ ብኣንፃሩ ከማን ወደሳ ኢና ብዘውዲቕኩም ዘሎ ስለዘይተነቐፍኩም ህየሳ ስለዘይነበረ ነቐፈይታ ስለዘይነበረ መእረምታ ስለዘይነበረ ብዛዕባ ጉድለታትኩም ምዝራብ ስለዘይነበረ ሕጂ ገለ 3-4 መናእስያት ክዛረቡ ምስ ጀመሩ ኣይለመድኩሞን ኣይነበረን ትበህል ንሱ በቃ ሓንቲ ፊልም ስናዕ ፊልም ትሰርሑ ሓሶት ድያ ፕሮፓጋንዳ ድያ ሰብ ከዓ ተባብዐኩም ንዑ ከምኡ ለሚድኩም ማለት እዩ ብዝኾነ ዘቦና ክብረት ኣለኒ ብጣዕሚ ዝፈትዎ ግን ኣብዚኣ ግን ቁርብስታይ ቅሬታ ጌራትኒ ማለት እዩ ብዝኾነ ናብ ኣወል ስዒድካ ንኸይድ ሰብ ዘሎ ቁዋማው ምልካው ገባብ ዝሕሰብ ዘሎ ቁዋማው ለውጥን أبي ناب سلطان كما تنكلو ناي ديمقراطي مستقرار كجبر مخانو زعاتو وقال قديفو سلطان ناي ولقو غير وخم زلون اتزمت مرچا لاغص مخانو نغليصو دحر هجينا اول حفرت يقولن اندي 35 عمت بزي مرچا إساياس نهزب إيرترا عبد الله ساعات ورد اب زبلن خوردي مرچا غبري ناي بزحنت بارت خفقري
قوام كجبر يزبله بمولو تقليم 35 عمت بزي مرجع بزي كابيني منستر أخيبا بزي قبائي بزي بايتو بزي قوام زمر حزو لها قرسي أنا كوس حرق زي سحفر يبل هجي تزلك عدو قرنخاتهم دقفت أول سيدكا أبدقر يقمط مخانمين أبي تبيع قمط مخانمين أب أحمد دي مطبعة قليم انتهي كي قد سنة أب أحمد يتلم أيتلم نا إتبيعي قد إتبيعي يعني 35 عمت قليمو بصوت أسيرو أب لعسر عمتات مسؤول مقالة تزنبورو ومنات بصوت يمانا إيدو زنبورو بصوت أسيرو 35 عمت بزي قوام بزي حقي بزي بايتو بزي قبائي بزي ولا حدا من قستاو قرصي زمرح زولو سرعات جيقنا ندابل كاسنا أب أحمد أنا كو حفرتكو يقول بتعمل كيو أنا كو كندوهم تحفر مالتي هجسي إذا بيار أمو إساياس كابز متدرايكو بإثيوبيا 3-4 منقس رينا ملس رينا هيلا ماريام دسالة رينا أب أحمد رينا كالوت بارتتات مرجع هارينا بعبيو بارتتات ساتفهم مرجع قبرالوا حسابهم يقولت له قدمي هو دك زبحال منقس نيرو حرب الصقنا مصيو ازوكي بإثيوبيا إذا كنا نفل إذا كنا تبعنا بيتبع هم حفرتكم يقولون بقى كل 9 ساعات مولي بزعم مرجع إثيوبيا فيك مهانة نقرك ولا فيك إنه جبروا اسك جبروا ولا أنا فيك سي كابي سياس وصاصة بإرتراس حدا بوليتيكي يسكرينا حدثي كتنتن زخيل كقطع زخيل زعما إرترا زعما مس إرترا زعما قط أبا إرترا انترفيو كجبر زخيل قرفوا ما نمرج أحمد زخيل انترفيو كجبر زخيل إيرتي بكو زي كأي سياس كالي بوليتيكي يتفلتني حدا ناي مرجع دراما زكايد سرعات زغتلن كلتا مستيرات وين ناي متلال سلتتات اللوا حدا هيوت نايتي زبي حسكام وقاي ابي إثيوبيا السلطان حيزولو سرعات نعلتاو هيوت نايتي ترى حزب تحت فصم مقصصار يا مات يمو حرستاي مريتن زمناو دخوعن كركب تمرت زود اسرع قصر نغاداي ناي نقد فقاد كركب كحدسن وزته نت سرعات يدو كم زلو تغيري تسرع وأريد حنسكي إثيوبيا ونجاداي كوميز إثيوبيا وحرستاي إثيوبيا وهزبس كومباين نا إيرترا نجاداي كنت يقبرانو نا إيرترا حرستاي كنت يقبرانو أنا تاي حفر كوي بلن هجي أف كورس أول سعيد بقى نفسه هيبواني بقى خسابتا إساياس زولو كسعين دا ملأخو خبدين دا جفكو بعلم فلت حزب بعلم فلت منسي بعلم فلت حجر بقى يعني إساياس دا قولكو كبديك ملئ أب صبغ جزات وهاي منلو صبغ ماكينات وهاي بهنلا إتهم تعذبتو كندي عينت دقورنا يزلكم 35 عمت مرجع زي جبر منقسي جقنا نابلسي كم يجرب بزعبا إثيوبيا هو رازل بزغنا لأنه ود ممر أبزيها بزعبا زي ناي منقسي سرعات قدفن ناي حواعد زبالات سمقتة تندنالا بقى مدمنا خلعصينا بليز لايك ور سبسكرايب ورو نغيد مرحته هو حاد مسجدة تشاريهم مالتك كلتي يوم عبسط أنت قصوا له زقل بايت هاي تحلو مالتن بر نهزب تقراي كم معاد كرحنا وخوري مالت هايكون لابد فدرالاو منقس لو معاد تقراي بانك الإلكتريك دون تبيلسي حزب تقراي ولا حد يخبر زيك حكي ويكا حزب تقراي نزوم أغلبلوتات كاب هقدف كم زي رخبهم ردي مغنياتو هقدف نهزبو كوازوم أغلبلوتات قرباي كأنه سخبر كاوتو حزب تقراي لومي رديئة هياتون امو تتسبب زبل أقول تسفى بتميت تحلف تنفاس هاي كتهلون يا امو لكع كم حزب السودان زلاتنا والراس كتشا مقلنا روح كندحن دلواتنا امو إرترا جزا خوميا دحر دقيم بتميت تحلف تنفاس تقراواي اي كتهلون يا 300 سوسان ديقر التعطو تقرايون اي كتهلون يا إلكم اللو إذا أول سعيد الوازل لسقر مع عمديا قال رديئة قليئات وانا إثيوبيا وين أبتقراي شعبياس رديئة سديد لكم ده هجتهم مساكن تقاري ضرنقص بقى هم حجي مرحته هو حات نزل 5 عينت باج عاملو من حزب تقراي مس منقسي إثيوبيا يتفانو وانتلو عاب تاريخاو جيجا ينزفتم زلو مغنياتو هقدف قجا يحد قنبر قجا قوريسي هبني حزب إرترا انتقونوين زقورس قجا انتزهلو نبعلو محاشو انتقونا حاشاك حزب إرترا قجا زباليو سلازي اب إرترا قجالو يلي زامن تقراواي انتلو ازي يواهي اب إرترا قجالو مو هقدف هبنا إلي امن تلو خا دنقورنا يواهنتن وريرو ولو مالت مغنياتو ناي هقدف علاماسي ازيان السرفيا هقدف زحاسو حاسيو زخفل خفيلو كم نفحيتو تقايرو كوتا زقبر كيرو اب سلطان ناي مسلح علامات رايزلو سلازي برقز نازل هو حات اب لعلا ابي اطريمو زلو قيمته تقيمو نا اب خدا خمدل خون كلا اب سلطان كقصلو زخل ادلاتون ايسن نخو
هجدف جن هزب تجري زخون حالية فطرنا يبلو ككلا خلولهم كدقفون حلافنا زبها يبلو بحاصيرو مرحته هو حات مس هجدف صعيدو مالتي هجدف هزب تجري دلا يخجبر فقاد يبومو مالت إذا مالت كا هجدف فينال كجبر خيري قال زربوا حنا قرات وين كجبر خيري من اسيا تجري كجففون خيل هجدف يجفف كعله مالتي أبز كله جن هزب تجري مسارحي وخويني يختصر سلازي زيرنا ناتقول لك زيرنا لا نامسي نازلنا هزبي يقدا هزب واقع يخفل بوليتيكኛ هكا من حسبنا عصفو براغماتيزم نابلو جلنا بلو ناب سلطان ملصو حجز استراتيجي زي يكون دنقورنا مغنياتو مس هجدف مسمار مالت لهزب تግራይ مطلام مالت لهجدف مእማን مالت كا ماي حقوينكا لخاي مصباي مغنياتو هجدف نكلهم زامنون زغلغلوهم بموحاتن تطقيمو بمغحاتن زفلط ودب እዚ ባህር ዝኻሲ هو حاتم لعل سبب فتوى زغبو ስለዚህ እዞም ንህግደፍ ኣሚኖም ምስ ህግደፍ ዝኸዱ ወይ ከዓ ምስ ህግደፍ ክጾም ዝኸዱ ፍጡራን ብምንታይና ንገልጾም ተልና እዛ ሓደ ድንጉር ወይ ከዓ ዲሉዥናል ምክንያቱ ልዕሊ 10 ዓመት ብሰላማዊ መንገዲ ተፈቲኑ ዝኣበየ ስርዓት ከእምን ኣስመራ ኸይዱ ደጋፍት ስርዓት ኮይኑ ተመሊሱ እዛ ሓደ ግን ድንቁርናን ቂምን ናይ ስልጣን ህርፋንን እዩ ዘለዎ ፍረ ድንቁርንኡ ኸ እዝጌር ሓልዎ እምበር ህዝቢ ትግራይ ይኽፍደዩ يا بعد حنت فدي ولا الفعاتي تسمع بزغونه ثانك يو كبرات تخاتاتلتي بليز لايك بور سبسكرايب بور كذا بخانه حساب راخب سناي كنيات تحنكم